ماشاءاللہ جی ویور، ہک ساݙا پراݨے وقتاں دا ہک بزرگ ودے، او نا گھڑی تے ٹائم وی کونی ݙیکھدا تے ایویں ݙینہہ ݙیکھ کے ٹائم ݙس ݙیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہݨ توں سانوں ݙس ٹائم کے ہوندا پیا، گھڑی تے نہیں ویکھݨا۔ کیا ہے؟ اڄ پاکستان کیا کیتی کھڑی ہے؟ ہر ویسے اڄ۔ چوکھے آؤٹ ہن پاکستان دے؟ ترے۔ ترے کون کون؟ بابر اعظم۔ اچھا۔ رضوان تے فخر۔ فخر ہے، ترے آؤٹ ہن۔ مکالا ملی کھڑے ہن اپݨا۔ تھوڑا مکالا ملے نہیں، زور دا؟ زور دا۔ چوکھے اوور تھی ڳئے ہن؟ اوور، اے دا ٹائم تھا، بس ٹائم تھا۔ اچھا، سکور چوکھے ہن؟ سکور 48 ہن تے ترے آؤٹ ہن۔ 48 سکور ہن تاں میرے حساب نال تقریباً کوئی 15 اوور تھی چکے ہوسن، ودھ توں ودھ۔ پاکستان دی بیٹنگ ایویں ہے کہ 15 اوور ہوون تاں 50 سکور ہوندے انہیں دے ون ڈے they وچ، تے ترے چار آؤٹ ہی ہوندے ہن۔ پہلے ساؤتھ افریقہ والے نے انہیں مارے 264، میرے کو تاں ایویں لڳدا ہے 150 ہی مسے مرے سن پاکستان والے۔ تے باقی ݙیکھو، خداؤں اگر جت ونڄن تاں او اللہ دی مرضی جتوا چھوڑے، تاں باقی پاکستان والے دا پورا حال ہے۔ بیڈ نیوز کنے ولاگ دی کریندے پئے ہیں شروعات۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شاہد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are Y کے۔ حالی بیڈ نیوز کائنی، حالی صائم ایوب ہی کھڑے، اپݨا کپتان ہی کھڑے، سلمان علی آغا۔ سلمان علی آغا مکالا ملیندے T20 دے وچ وی۔ اتھاں چھکے مرے دے۔ بابر اعظم ہے کپتان۔ بابر اعظم ہی کپتان کونی، تساں ݙوہیں بھلدے کھڑو۔ شاہین آفریدی کپتان ہے۔ T20 دا سلمان علی آغا ہے تے او ون ڈے۔ ہاں۔ شاہین آفریدی ہݨ کپتان ہے پیا۔ سیریز دا۔ ہاں۔ رضوان ہے تاں او میرے کو لڳدا ہے ایویں پنجویں بال تے آؤٹ تھی ڳئے۔ ہک چوکا مارے ہک بال۔ ہکو چوکا مارے اس تے آؤٹ تھی ڳئے۔ جنہیں اڄاں تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارو سبسکرائب، تے بعد شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ او اپݨی نو لک شاٹ ݙکھیسے اڄ۔ بھالا نو لک شاٹ کݙوں کݙوں قدرتی لڳ ویندی ہے۔ ہر روز اتنے پلیئر کونی چلݨ والے جو ہر میچ وچ چلسن۔ نہ، صائم ایوب جݙاں ہی بیٹنگ کیتی ہے، جݙاں ہی چلدے ہک نہ ہک مریندا رہندے۔ صائم ایوب دی بیٹنگ ݙیکھ ہے، ماشاءاللہ 15 بالاں دے وچ ترے چار سکور ماری کھڑا ہے، چھکی کھڑا ہے کم کوں۔ کیا ہے؟ وکٹاں ݙھے ڳیا۔ یار ہر بال تے سنگل تے چلو کر سڳدے نا۔ 15 بالاں دے وچ ودھ توں ودھ 10 توں 12 سکور تاں ہوون، جو ݙو ترے بالاں زیادہ ہوون۔ 15 بالاں دے وچ ترے چار جو سکور ہووے تے اتنے سکوراں کوں بھا لاوݨی ہے کیا؟ او تاں ہک بال دے وچ ہی بݨ ویندن۔ السلام علیکم۔ ݙند کڈھی ودی تاں اور تے آ، کل کیا کیا ہویا ہے؟ کہی چاتی ودی اڄ؟ اور تے آ چٹے سر آلیا۔ سارے کنے وݙا توں ودی تاں ٻڈھا۔ کل توں کیا کیا وی اور تے آ نا ڳالھ سݨ۔ بھلا پچ تے ڳالھ سݨ، پچ تے کونی کھیݙݨا ہݨ۔ ٹھیک ہے؟ کل آوسے۔ تیکوں میں پھاسی تھوڑا لیندا پیاں، ویڈیو بݨیندا پیاں نا تیری۔ کیا صحیح میری بڑا۔ پچ بݨا میں کیا۔ اتنا نقصان تھیندا پئے۔ اے ٻال تنگ کریسی۔ نہیں ٻال تنگ کرنے۔ یار اے چھوکرا ٹیپ گھن ہے، پوری ہک ٹیپ ہک بال دے اتے چاڑھ چھوڑی ہے۔ اے چھوکرا ہے، ذرا تساں ݙیکھدے۔ ماشاءاللہ، ایندا چٹا سر تھی ڳیا، لیکن اینکوں ٹیپ چاڑھݨ دا پتہ کونی لڳیا۔ میں کہیا موتر میں کھول تے کو صحیح کر تے چاڑھ ݙیواں ٹیپ۔ پوری ہک ٹیپ 50 روپے دی گھن ہے، 12 روپے اور تے کر۔ 60 دی ملدی ہے؟ میں تاں 50 روپے دی گھن، تیکوں لٹ گھنے نہیں والا۔ ندیم۔ اچھا، ہݨ ہک بال دے اتے اساں ادھی کنے تھوڑی ٹیپ چڑھیندے رہندوں۔ تے اے ہک بال دے اتے ہک ٹیپ پوری چاڑھ چھوڑی ہے۔ اے ری ݙیکھ۔ وݙا بال مار۔ اے پچھوں نا لک کاٹھی چا تے وڑھیندا ہے کو تو۔ ہتھ نال میں کیتیا۔ ہتھ نال کیتیا؟ توں جلدی۔ تے ولا لہیسیں کیویں توں؟ او توں لاویں تاں میں کھلیندا ساں۔ وے بچ ویسے یار، ساری بچ ویسے۔ اے اتھاں کاٹھی چا تے بچاوݨی نہیں، ساری لاوݨی ہے میں۔ پاگل تھی کیا؟ کونی لڳدی ساری۔ ارے پاگل تھی ڳیا کہ ہتھ میں۔ میرے کو کیا پتہ کیا حال ہے صحیح؟ کتنی نہیں چڑھدی۔ ہتھ تے نہ ویڑھ، ولا کھلسے کونا نا۔ میں کھلیندا تاں توں چاڑھے نہ ونڄ۔ جیڑھی ولا توں آکھسیں اتے تے روک ݙیسوں۔ رکھ دی نا مراد۔ اے تے چل اوئے۔ اوئے تے۔ اتھوں او جیڑھی پئی ہے، او کیا ہے، چھنگ سݙیندن کیا ہے، او چا گھن ہوا تے اوندے اتے ویڑھ، ہاں، چھلکے۔ دماغ خراب کیتی۔ بھلا۔ یار میں کریساں کیا، میں کوئی نہ۔ وہ بھلا ٻئی دفعہ چاڑھ کے نہیں جاندے، پھٹ ونڄے۔ ہک ہی چاڑھ توں گھن، نہ پھٹے نہ کجھ، فوم والی کتھوں پھٹ جاندے۔ فوم والی ٹیپ تقریباً کوئی پنج چھ میچ تک آرام نال۔ بس چاڑھ کے ودے میچ کے دو شیری بل لا کے، پکے لا کے توں بس۔ فوم والی بال ہے۔ ہاں۔ اے، توں تاں پہلے اے لڳی۔ اے تاں شعیب بھائی انہاں کوں ٹیپ سدھی کر ݙیندا وے۔ ایندی بال ہے تے ٹیپ ساری کٹ۔ اڳے بچا تے کریساں کیا؟ توں ہی پاڳل ہے، میکوں لڳدا ہے میں۔ ہاں بھائی۔ اساں زندگی ٹیپ سے چاڑھے، اڄ کتھوں چڑھاں؟ اچھا، ولا کرکٹ کیوں کھیݙدے ہو بھائی؟ نال دے نال تجربہ ہی ہوݨا چاہیدا ہے۔ تجربہ ہر چیز دا ہوݨا چاہیدا ہے۔ دیکھو کہانی۔ کیوں؟ ہمسائے تو کیا کہتے ہیں؟ بال ہے سنگے تو۔ نہ، ویسے ݙلدو کہیں کن۔ تے بھلا ݙلدے تاں کونا۔ دیکھ پوری بھائی پاگل علاوہ قرآن نے بھائی۔ ݙلدو۔ اتنا خراب ہو میرا، کٹھی جا کے تے۔ میں پتہ کون چلا کتنی ٹیپ کی تے چڑھدے، کتنی کی تے۔ میں نہ کیا چاہیا۔ یار توں تاں موبائل بند کر کے۔ یار ایہ کوئی موبائل بند کرا سے۔ موبائل بند کونا تھی زیادہ۔ کیوں؟ چلو یار ہݨ ٹیپ چاڑھ گھدے سے، چیک کر سڳدو، اتنی ٹیپ بچ ڳئی، بیر بھائی ݙکھا۔ اے لے لے۔ ݙو بالاں دے اُتے ٻی وی چاڑھ ویسے، اتنی ٹیپ چڑھی ہے اندے اُتے تے اتنی بچ ڳئی ادھی کنے زیادہ وی۔ اتنے نقصان کرݨ دا فائدہ تے اے کہ ہݨ او کھیݙ، اے میں کوں ݙے ݙو۔ اے میری گولی چلا دے۔ خیر وے۔ اے میری گولی۔ دیکھ کتنی ٹیپ بچی ڳئی ہے، دیکھو سوہݨی لڳدی پئی ہے۔ ہاں۔ نہ تاں پہلے تے آنگوں کجھ آئی۔ میں اڳے کرا سہی کیویں دا، تیں چاہندا ہے پر کیا ہے بھائی؟ اے کہ چیرا پلا وی رہندا پئے، اے بھڄا ویسے چاہݨ واسطے۔ ماشاءاللہ ویور، ملک میچ کھیݙݨ آئے تے ہک بال دے اُتے ہک پوری ٹیپ چاڑھی ودے ہن۔ ملا میں آکھیم چلو میکوں ݙیو، میں تہاکوں سدھی کر تے چاڑھ ݙیواں۔ ادھی کنے زیادہ ٹیپ بچا وی ݙتی ہم تے ہک بال دے اُتے چاڑھ وی ݙتی ہم۔ او ہݨ اکھیندا کھڑا ہئی، ہݨ بال سوہݨی لڳدی پئی تے صحیح لڳدی پئی۔ اڳے تاں میکوں صحیح کونا لڳدی پئی۔ میں کہیا ہݨ اڳلی ٹیپ جیڑھی ہے بچی ہے ٹیپ، اے رکھ چھوڑ، ہݨ اڳلی وار جے ویلے پھٹ ونڄے ولا اے ٹیپ چاڑھیں۔ ولا ہݨ کرکٹ کھیݙدے کھڑے ہن او سامݨے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ توں او چھوکرے والی کار آکھ نا، میں اوکوں پچھیا، میں کہیا سݨا کیا حال ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ او آکھیندے اوکے۔ ہاں۔ خیر ہے، تیرا سٹائل ہی چینج تھی کہ کیا مسئلہ ہے؟ آپاں سی میری ریس، میری ریس۔ نہیں، او کیڑھے ٻال سݙیندن یار؟ عاشقو ٻال۔ فرمانبردار۔ اچھا۔ اے پف فرمانبردار ٻال۔ اے والی پف۔ اے پتہ ہی ڳالھ سُݨ۔ ہک منٹ، میں فرمانبردار کونی، ٹھیک ہے۔ ایندا ہک نقصان ہی۔ کیڑھا نقصان ہے پتہ ہی؟ جیں ویلے گھر والے کوں کاوڑ چڑھدی ہے، اتھوں اے ایویں پکڑیندے نی۔ ولا چس آندی ہے کٹݨ دی۔ اے زبیر بھائی دے ہتھوں کولے والے نے تے پکڑݨ چس آندی ہے۔ تے جیں ویلے پکڑ تے کٹیسوں تاں ٻی چس آندی ہے۔ ایݙے ہتھوں، ایݙے اڑسن نا ہتھ ایݙے، ولا جلدی چھٹسن کونا، جتنے لڳسن پیا ولا دیر کونی۔ ٻیا کوئی نویں تازی سݨاویں آ یار۔ اڄ ڳیا ہم یار ہک پاسے، چس آ ڳیا، کیا ہے اتنا کشوا بھائی۔ اچھا۔ پروٹوکول ہے۔ اچھا۔ پتہ ہے کیڑھے ویندی توں پروٹوکول گھن آندی؟ زبیر بھائی کوں آکھدا تاں جو۔ اچھا۔ ملک ہݨ آئے نا، ہک بال دے اُتے ہک پوری ٹیپ چاڑھی ودے ہن۔ ہک بال دے اُتے۔ صحیح۔ میں جو ݙٹھے، میں کہ فوم والی بال اتنی بھاری تاں کونی ہوندی ہے، کو کیا ہے؟ ہک بال تے پوری ٹیپ۔ پوری ٹیپ کیتی ودے ہن۔ میں کہ سجا والے ٹیپ توں کیتی؟ ہا، کہ میں ٹیپ گھن آیا، پوری ٹیپ چاڑھ چھوڑی۔ میں کھولیا، میکوں ادھا گھنٹہ تاں کھلیندیاں لڳ ڳئے۔ ولا صحیح کر تے چاڑھ ݙتی ہم، ادھی کنے زیادہ بچ کے۔ اڳی تے چڑھوے سائیں تیں کنے ٹیپ۔ میکوں ݙا ہی کونی آندا۔ صحیح۔ ماشاءاللہ جی ویور، ہک ساݙا پراݨے وقت دا ہک بزرگ ودے، او نا گھڑی تے ٹائم وی کونی ݙیکھدا تے ایویں ݙینہہ ݙیکھ کے ٹائم ݙس ݙیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ میں نیاز ہاں۔ ہاں۔ نیاز ملانے دا۔ نیاز ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ تو نیاز ہے نا؟ جی ہاں۔ ہاں، اساں دوویں نیاز دے پتر ہیں۔ اچھا۔ تے چاسولا اساں تیرے کول آیا، ہݨ توں سانوں ݙس ٹائم کے ہوندا پیا، گھڑی تے نہیں ویکھݨا۔ 5 ہوندے پئے۔ 5؟ 5 منٹ۔ واہ یار، ماشاءاللہ ویور، ٹائم تاں پرفیکٹ ݙسیا، 4 وڄ تے 55 منٹ ہن تے 5 the time ݙسیا نے۔ فرق لڳ ویندے، کہیں گھڑی اڳے تے کہیں پچھے تے۔ او فرق لڳ ویندے، زیادہ فرق کونی، ݙے گھنو، 4 منٹ رہندے۔ ماشاءاللہ، ٹائم تاں زبردست ݙسے یار۔ اے ماشاءاللہ ویور، پراݨے وقت دا بندہ ہے پیا، اتھاں اسد بھائی پمپ دے اُتے نمازاں پڑھیندا ہے۔ تے اتھاں ہی اے آندا ہے، اسد بھائی کوں ایویں ٹائم ݙس چھوڑیندا ہے جو ہݨ تیݙے نا بھائی، ہک مثال طور تے 1 وڄ تے 45 منٹ تے اذان ہے۔ ٹائم کونے ݙیکھدا ہئی جو ہݨ تیݙے اذان the time تھی ڳیا، اذان ݙے۔ او اذان ݙیندا ہئی، ولا ٹائم ݙیکھدا ہئی تے ٹائم اتنا ہی ہوندا ہئی۔ اینکوں پتہ لڳ ویندے بھئی ݙینہہ کوں ݙیکھدے، بھئی ٹائم ݙیکھدے، ایویں بھئی جو اندھارا تھیندا پئے یا جیویں ݙینہہ ہے پیا، ایویں ݙیکھدے تے ٹائم the پتہ لڳ ویندے۔ ماشاءاللہ جی ویور، جیں چاچے کنے اساں ہݨ ٹائم پچھے سے، اے چاچا ٻہوں پراݨے وقت دا بندہ ہے تے ایندا ناں ہے پیا چاچا سلطان۔ کوئی ݙیہاڑے ایندا نا، کوئی ݙیہاڑے پہلے ایندا آپریشن تھئے، کیا پتہ ہے۔ ہرنیا دا۔ میکوں لڳدا ہے ایویں آپریشن تھئے یار۔ ہرنیا دا آپریشن تھئے، میکوں لڳدا ہے۔ تے او ایندی کوئی طبیعت خراب ہے تے ابو اوں کنے بعد ماشاءاللہ اے پہلے صحت مند ہے، لیکن ہݨ آ تے نا اے آپریشن تھئے، ایندی وجہ کنے نا ولا ہݨ کجھ سݨیندا وی گھٹ ہے۔ بھئی اچا الاؤں تاں ولا سݨ سڳدے صحیح، اگر آستہ الاؤں نا تاں ولا کونی سݨدا۔ تے ایں وجہ کنے ماشاءاللہ پہلے تہاکوں میں ݙساں جو اتنا ماشاءاللہ ہاٹھی باڈی دے وچ تکڑا ہے نا، تہاکوں میں کیا ݙساں۔ ایندے وچ طاقت وی ٻہوں ہئی، جیویں جوان ہوندن تکڑے، تے بہادر وی ٻہوں زیادہ ہے۔ اے سندھ دے وچ رہندا ہے۔ اے پچھوں جیڑھا چاچا ہے پیا، اے پچھوں سندھ دے ہن پئے، جتھوں میں ساݙے ݙاݙے نانے ہن پئے نا سندھ دے، اے وی اتھوں دا انہاں دے کٹھے دا ہے۔ میرا نانا، اے ݙاݙا تاں میرا فوت تھی ڳیا ہن۔ ماشاءاللہ، او وی ٻہوں سوہݨا بندہ ہئی تے ٻہوں جوان ہئی، تکڑا۔ تکڑا جوان ہئی تے او ہک نیک جوان ہئی، نیک بندہ ہئی جو سویلے ور نماز توں پہلے، جیڑھا میرا ݙاݙا ہا نا، نماز توں پہلے اٹھی ویندا، فجر دی نماز توں پہلے ویندا، ونڄ تے تہجد پڑھدا، تہجد پڑھ تے ولا جیں ٹائم تقریباً ادھا گھنٹہ پہلے مسجد ٻہہ ویندا۔ تے اوں کنے بعد اذان شذان ݙے تے ولا نماز پڑھ تے ولا گھر آ ڳیا۔ ابو اساکوں ݙسیندا تے جی جیڑھا اے چاچا ہے نا، اے ماشاءاللہ ٻہوں بہادر ہے۔ جیڑھا چاچا سلطان ہݨ اساں جیں ٹائم پچھے سے۔ تے سندھ دے وچ رہندا، ماشاءاللہ اے ݙو ترے بندے نال لڑے نا تے انہیں کنے کنا ڈھاندا، اتنا اے بہادر ہے۔ اے آکھیندے جو جیں ویلے میری جوانی ہئی نا، میرے اڳوں چار پنج بندے آ ونڄن نا، میکوں نا اے محسوس ہی کونا تھیندا ہے جو اے میرے اڳوں کیا چیز ہے، اے میرے اڳوں کوئی چیز ہی کونی آکھیندا ہئی۔ تے بس کجھ غریبی دی وجہ کنے ایویں تھی ڳئے تے کجھ بیماریاں دی وجہ کنے بندہ ایویں تھی ویندے۔ ݙو چیزاں دے وچ بندہ کمزور تھیندے، ہک بیماری دی وجہ کنے بندہ کمزور تھی ویندے، ٻیا ہووے غریبی ہووے تاں اوندی وجہ کنے بندہ کمزور تھی ویندے۔ تے ایں شودے کوں تاں ہک تاں بیمار وی رہ ڳئے، ٻیا شودے کجھ غریب وی ہن۔ باقی اللہ خیر کریسے۔ کہ اڄ دا ویڈیو دے کریندے پئے تھے اینڈ۔ امید ہے کہ اڄ دا ویڈیو تہاکوں اچھا لڳے ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک، پیارا سا کمنٹ کر کے۔ ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔